ji bernameha rekur de baş gudaro tamaşvanî neja tamaşvanî neja pişti fermana se tabaka 2014 aşingali ku ji alî daişî ve lemberê civaka ezidî fermanek hat li darxistinê bi piştgiriya taybetî jî pdk û hêzên herêmê bi sed hezaran ezidî ji cû warê xwe qutbû bûn û pebûn penaber gelek ji wan derbasî serenserê cîhanê bûn piraniya wan jî li qempên bi başûrê kurdistanê hatin bi cêkirinê ev neh sal li ser fermanê derbas bûn lê hîna bi sed hezaran însan di nav rojeka pir xerab de li qempandan dijîn bi salaya ku rêveberiya xwesera Şingalê bangê dike banga vegera Şingalê dike bangê li civaka ezdî ya di qempanga dike ku vegerin ser cû warê xwe vegerin axa xwe û lîstika hêzên qirker û dagirker vala derxin bi taybetî di rojên dawî de di hefteyên dawî de tenê du nêzîkî 92 mal batiyîn vegeriyan tê gotin ku diva çend hefteyên dawî de ji hezarê zêdetir Şingalî vegeriyana ser cû warê xwe bi awayekî kêfxweşî bi şekir û bi şêranî û bi nav çîçek û gulan de ji aliyên xelkê Şingalê ve hatin pêşwazî kirinê kesê ku vegerayîn malbatên gor vegerayîn nêrînên wan çina hêstên wan çina hêstên Şingaliya bi giştî çina heya niha çi bûbû sedem astin ku Şingalî nikaribûn vegerin ser cû warên xwe û ji îroşûn ve wê projeyên rêveberiya xwesera Şingalê derbarê kesên ku vedigerin ya jî yekuhîna vegerin wê çi bê em ê vê derbarê de îro wan mijara nîqaş bikin bi mera hevserokê deste rêveberiya xwesera Şingalê rêzdar xwe dide Elyas heya rêzdar Elyas merheba ji we re dembaş her wiha parlamentera berê ya HDP rêzdar Ferknas Uca heye rêzdar Uca û cî bi xêr hatin dembaş we re dembaş serçava slav û rêz gelek spas Rezdar xwedî de Elyas û li Şingalê ne ev bi hezaran êzdiyên ku bi qefla vedigerin Şingalê ji aliyê sazî û rêxistinên wiha hatin pêşwazî kirinê ez vê jo pirsim çi qas kes vegeriyana çi qas malbat di dema dawî de vegeriyana ji kujan qempên li başûrê Kurdistanê berê xwe dana Şingalê li taybetî li ku dera Şingalê bi cih dibin û rewşa wan çi ye Silav û rêz ji guhdarê hejara û ji hevala Ferknas re gelekî em kêfxweş bûn em yanî wek mijarekî nîqaş kirin mijarekî ser miletê xwe taybet miletê ke zor û zehmetiyê re derbas bûyî ve 7 sal ve 9 sala li bin wek gotîr bin estengiyê bin destdara weka mala berzanî re derbasê bin 9 sala zor û zehmetî kêşe ve hezarê sala miletê êzî zor û zehmetiyê dikêşe ما نوك وك نوك خيانتا كا يعني تبرچا وك خيانتا ده 2014 هكا پیش چاوي دنیا همي پیش چاوي اعلان هكا وسا خيانتا وان خيانتا وان هم حکومت عراق كه 50000 لشکري عراق محافظه موصل بو 12000 پيشمرگا يعني چيد به حتا 15000 پيشمرگا الفيدري بو اف ملت وساقت العامي باسبار وسا وسا خيانته كل في ملتي هذا كرن رغم وي خيانته جي خيانته كسبي سر في ملتي دا مشاندين هكا هكا وك يعني بجي ارامي او لكاري شنغال شنغال نا اراما تشتكي وسا سياسته كوسا سر في ملتي دا مشاندين يعني ملت شورا كرا چرچوا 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 كا سياسي كا دوري دوري دور پيچكي هغه عملت نکاربه روزه کې نکاربه طلبه مافي خو بکا دنګي خو بګی نه دنیا اوسا عملت زور زحمتي را در بنه ساله عملت بن زور زحمتي را در بس هم ګرمي جمد او عالی اشتنجي کا وقت جبري کا انسان کی قلبن بن حکم حکم وان زور زحمتي کشا یعنی مقابل ملت ازلی یعنی ملت ازدیش پر افکار آنی کا سیاست کا سر دام شاندن ان انتخاب ادا و علی ایک امبیشن علی ای دوری جی اکاریکار چ اکاریا کا وقت کا ای فرمانے ہا کا شالی المانیا وان و چپ صحیت قرص شی ملت ازدی را شان شنگاری اتا روجا ایروجی یقت اشوان نگ شروانیت کا بخودانی کرین
وسر جاي شنغاري سكرين وجاي شنغاري برنادا وسا هر دو جاجي خيانة الملت ازدي كرو حتى روجا ايرو وخيانة دمشاندين بريشان روجا البرلماني عراقي دا مجارة البرلماني عراقي كا 7000 عائلي المخيم الهول دا ايكا 7000 داعش جاكداري داعش المخيم الهول دا نقاشة البرلماني عراقي سروان كتروان وغيرن يعني او نرادون بوغو حاجة طريقة منظمة ام وان وغيرن او ده سال دي خلاص نابن يعني ملتي ازدي نفكرين نغوتن اف ملتي ازدي بن فرمانا كيرا درباس ويا در دوري دوان تعدلي كيرن اويت كا بونا چقدار چقدار داش درباسي فولي بو يعني نقاش السر وان چقدارا كا وان چقدارا بري ملتي ازدي وغيرن ام دنگه فدينا ملتي ما ملتي ازدي ملتي املت هر اراده کا دنیا ای په هزار سال په تسلیم نکړي او تسلیم نه ویږي ام دنګه خو دي نه او املت املت الاخ خو در کوي الاخ ابا خو در کوي حق انسان اخ او اخ نه وي انسان جوار نه انسان وی هر بر تنبونه چوي بر خپلان دي چې ام دنګه خو دي نه ملت خو الجاي شنګاري خو در کوي په هزار سال کا چوي شنګاري المقوي در کوي يعني ما هي هي كامله دوسا جاره كدي بري خو بده چای شنداري او وغه ديم يعني نو حتى ام قال لك كيف خوش من هكملت و اش 27 ماه 27 ماه 4 ملت بري خو دای و دري روزانه 25 مار روزانه 25 مار بدګري يعني ما حساب 45 روز 45 روز 50 روز 25000 يعني زيكه 1600 ماري حتى روزا ايرو وغري يا غير يك غير يك بري كامله ده مار كامله ده ما دو نو دو مال وگریان او بری چند روز جاجی پینجی و هشت مال وگریان یعنی حساب 1300 مالی 1400 مالی وگریان باور بکم گله که تیف باشین و مهیوی های ملد دوسا بری خود بده چای شنگاره وقتی که ملد بری خدایا باشور کردستانی هنگه به کتاب ما بری خدای ما بازا ما بری خدا به کتاب دای ما هیوی ہے ملت ازدی بلے خو بنا چای شنگالی دیگا کتاب دوان نہ سکن بیان خطریہ کو ہے ہا کا ما من ہا خو نہ دا آوا کرن چای شنگالی دا ما قوت خور چے نہ کر ام نہ بن اتفاق ام نہ بن دستک یعنی خطری وا ہے بر امروف نہ بجی خطری نہ یعنی ایرو کم الجہان نیرن ہا کا ولو نہ مجارا ما کا بس یعنی نقاش چشم اگه ایرو کم جهان نیرن دنیای نیرن حق اوکراین و روسیا شرقی گران درانیا یعنی ایرو محاولت که حق امریکا و ترکیا و روسیا برانبری یک الاردس سر احاسولی دا برانبری یک درینه وقتی که شرقی دوی دره دست پیکر هنگه وی بیا حبون و تنبونا ملتا انسانی که جی نبی آخ نبی واری وی نبی و حیزه وی نبی قوتا وی نبی دورات تجيب دست ناكوي ام دنگه خود دهينه وي ملتي زوتر وقت به كتاب وگرين الخو خوي ده كبل اها خوي ده كبل رزدار اوجا اون وگرا وان دوان دمي داويدا دروجن داويدا هفتوين داويدا وگران بازاران مالباتن گو وگرين شنگالي اون وكا نونرك ويج واكي گو سالا و نونرتياوي كر سازوري خسنه نمي دا پیشنگي وكر ون چون و هم قمپن باشوری کردستان جه کو جواکه از لید ما و جنیز و دیتن و چون سردان آوان و گرگ جارا و چون وشنگال جی دیت یعنی بگشتی هم وگره هم جی روشا نه سال داویا لشنگالی گو دیت آل قمپن باشوری کردستان یعنی چه بچه ها بنرخیم بله سرید اسلام روزه خوش بیوه جبی بی میبانه و جبیر حتی نکی شنگال اسلام روزه خوش بیوه همی تماشوانان و میبانه و جی پیش کشت کن براستی مجاره که گلی که گرینگه جبر کو وگرا شنگاله یک جه خیال محمیان بود یعنی پیشتی فرمانا سسی تباخه جاره که نی شنگال جیم ببه اف فرمانا گران کورسر گلی مه هات جیان کرن یک آرمانجا بی ابوش خو شنگاله جی ازدیه بدن واله کرن در کتنا پیشمرگی کو 12000 پیشمرگه و دمیر شنگاله بود پیشتا خودان شنگاله یکو بونه سر سبب کو ایرو اف فرمانا گران سر شنگالی هاته مشاندن ایرو جاره که نیت خوزن خوال شنگالی بجی بکن و جبر ویه که رهینگرتنا ازدی می کو جی شنگالی هاته نه ده کامپین باشور ده به وی سیاسته و گریدایه
جخوا دسسه طبخه د مدید د ما افرمان د سپیکر جخوا بریا ویجی اگداري هبو کو تدی تر سه شنګاله هنه وی ایری شکی بیکرن او بچند روجان بل اوکاتونه بل افکرن کو دنیاي بخواستنه د کاريبون پيشيا وی فرمان بگرن کو حکومت مرکزی عراق بخواستنه د کاريبون پيشيا وی کی بگرن د موسله د نو انا برس خدای دا جګوت 25000 لشکرین عراق للمسلمون بين د نو 24 حتا جی کی وک موسله تسلیمی داعش هدي کړن و د به زانی به کو به بر خدانی افتشته هدي کړن لشنګاله جو خواستن مسابقه ل لشنګاله روح کی تکوشر درکته له روح کی بر خدانی روح کی کو چوک داینی نیبو روح کی کو خواستن در خدانیا خو در سواهری مزن هم بری بفرمانی بدن حسابی بفرمانی بپرسن جبروی که تام دوی دمیده و تاوی همی ایریش سر شنگالی جده 2017 و روژا کو شنگالی ها تر رزگار کرن جده استی دایشی حکمتا آکیپی و مهپیا فاشست حکمتا اردوغان کو ببانفری خو ایریش شنگالی کر امتکارن بیجی کو یک جی برداوامیت شتی کو دایش پیک نانین اوان خواستن پیک بینن اواجی ترنکر هر روش به سیقاسی، به ایریشان، به هدف و گفخورنه در سر شنگاله. دیسا به پیمانا نه جوتمه خواستن شنگالش ایزدیا بدن واله کرن. یعنی ام کارم بیشه جده 2014 کانسپت گیشتیر سر جواکا ایزدیه شنگالش ایزدیا بدن واله کرن. لی چوا مگو او روحی برخدانه، او روحی کو بینگاه فلسفه کو جواتا ایزدیا گوتمو دایم گوتنه امسری خود دنه امسری خو نادن و دبن هفته چهار فرمانه ده کو درباس بون درج اولا خو درج نرخی خو بر ندان ایرو از کارمه بیجم او روح او بر خدانی و ام دبین چاوا طیر توسن از دیا کو خواستن شهید خستن لی او طیر توسن از دیا نقلی بی لهاوی بو سری خو دانه خست بو او بر سوهری مزن جبوی حمید دجمین از دیا توایی بو جبروی که تام دیدم که بو ساده او ایریشی که هاتن کرن جوی فرمانی دی سا وگرا شنگالی دناوی جیانه که آزاده جیان بکه برسوه هری مزنه ایشخواه بیک جی هودانین مبون که ده 2014 اونزانین وکه کنگره جواکا دموکراتیک و وک بیتی که دی بی پی و هده پی من نوینده کوادیناسونا قریزی ما آبا کربو زده 35000 ازدیمه جهاتن باکوری گرتنستانی و داریم ما پیشوازی کرن. همان سیاست ما او بو که او انسانی ما دی سابگرن شنگالی. هیجی مال باتی ما کل باکوری گرتنستانی هنه ایکو شنگالی هنه. هاتنه ایرب هزار مال باتی ما بری واندانه استرالیا، بری واندانه کانادا، بری واندانه امریکا، بری واندانه دولتین دونی. جنی کش دست دعیش رزگار بون دناف کام پروژه که ده یا دولت آلمان ده. کو پیشکرتن آوید که با آواکی و شرطی لوانی که لیدنیرن تکلیتی وانو مالباتی هاته خود کرن او همی کنسپت که تایبت سر شنگالی تیمشان اینش بروی که او وگرا شنگالی خودی درکتنا نرخی خواه خودی درکتنا تایر توسی خواه وگرا شنگالی خودی درکتنا دیروکا و تاوی هفته و چار فرمانا سری خورا کریه و تم دائم باوری خواه لعول خواه لدین خواه خواهی در کتیه جبر وی که تام دیدمه که و ساده تشته هری گرین تماشا بکه احسان سر وی فرمانی در باس بو هیچ انسانی مد چادر اکتی جیان کن یعنی ند ناو مالی که ده امبی بیجن جیان که نوحاتی آوا کرن لشنگال چاوا بو ده دست بی که مدید تاوی شوا پیش دی فرمانی ام یک سر جی چون شنگاله و تمو دایم چونو حات نیمه ده جو ساد شیوون ملوه در جی دی دناو کونا دن ده چادر ده چاوا حات جیان کرن لی ایرو دما ام بچن شنگاله جهندوری شنگاله تماشا بکه ناو باجار شنگاله لگون شنگاله کو چاوا حاتنه آوا کرن او وینه کی گلی کی گرینگه یعنی چما گرینگه جبرکو خواست شنگاله واله بکن لی شنگال جاره کنی جیم بو لی شنگال مال هاتن آوا کرن دیسا جیان هات دست بکرن دناف آزادی دید کارن بجین اف تدیتن کو پیمانا نه جوتمه و بتکریتی پده که دولتا ترکی کو تنی اف گفه و نبین
جيكي جي شنغال ارامتي ارامتي تنه تماشه بكه جي هري پاراستن نها دي شنغال دي تواي عراق بده كيلكي جيكو خطرية دايش سيروان هي قريزة وان اكونوميك حمي قريزي كو هنا اما شنغال دوی ملی ده پشتی فرمانه جیانا نور رو بریا خوستر مجلس خواهی که هاتن آبا کرن او بو جیانا که نو ده شنگالی ده و او جیانا نو ده شنگالی ده ای رو ام دبینن ده به هیویه که ده قامپی ده وک رهین هاتنه گرتن هیجر رهین سیاستا پدکی کلوی داری ده جیان ده کرن لی ای رو تماشر کل شنگالی مالبات امه ودگرن لوی داری ودگرن نو مالن خواه لسر عرضی خواه خانی خواه آباد کرن اف برسوا هری مزنه جبر وی کی پیوست ام وی کی پشکرتنا وی بکن خورتور بکن جبر کو او کسی کو دخوازه شنگالی جفرمانان او پاراستنا اولا ایزیتاتی جی هبه ناوندا پاراستنا اولا ایزیتاتی وی شنگال به وی نل دیاسپورا به وی نل اوروپا به وی نل قامپیل باشوری کردستان به وی نل ولاتین اوروپا به یعنی راستی جی تبخوازی دین خو اولا خو باوریا خو همی نرخین اولا خو ته به پاریزی ته د شنګالی ده به پاریزی جبل کو ام د بینن ایو کو هاتن اوروپا د ناو اصل ملی کرن ده نه هادر بستن تماشه که ایکو شفرمان رزګار بون هاتن اوروپا قاتل کو وانه کا روان ده بون ایلو پیشا وانه کا اوروپا جی در کتن یعنی اف دشت د به جبل وی کی هری پاراستن هری گرین وګرا شنګالی جیانه خو د شنګالی ده بر دوام بکن امر نه دین باند سیاستی کو ته خوازن شنګالیش ازدیا بدن والا کرن جبه کو شنګال جی کی استراتیجیکه استراتیجیک نه تنیش بو جواکا ازدیا ناوندا ازیتاتیوه همان د می دولت جنارجی او حمید دولت کوالیسیون ناوند تویجی هر کس بری خدای شنګالی هر کس حسابي خو سر شنګالی دکې لبالي حسابي مې ګرک اتفاقا مې به حسابي مې یکتیا مې به حسابي ما خودي دركتنا لشنغالي به خودي دركتنا او نرخين ود به فرمان ده به هزار انسان جان خدان جانگورين شهيد كونكوجي شنغالي كو ايرو هاتنه داين لسر رزگار كنا شنغالي كو ايرو به هزار كز جان خدان گرك ام دينداري وان بن او جبري خاطري وي كو اوان جان خدا جبري كو شنغال نكوي گرك ام شنغالي خورتر بكين ام شنغالي مستر بكين ام شنگالی بکن ناوندا شارستانی جبر کو شنگال شارستانی مروویه گرک موسالی برین چما شنگال شارستانی مروویه جبر کو ناوندا همی باوریان جی دی شنگالی ده هبو بریا فرمانی جی گلک باورین جدا دی شنگالی ده دی جیان حتا نکی وی دمی او روشه که وصف و امکارین ببیجن خواستن هرکسی به هفره بکن دی جمن نبو بشتر هفتشتا پیکات چما جبر کو خواستن شنگالی از دیا بدن والا کردن جبر ویجی بلیستیکی سیاسی بلیستیکی لسر باوری و به تایبت وان دمین داوی که خواستن از دیا و باوری دن الهم بری هف بینن تایبت راگهاندن چاپمنیا در دوری پدکی ده رول که خوی مزن لیست جبر ویجی که تماشا بکه تصادف نینه وان چند روش بریا نها روی بریا خسر یا باکور روشبای سوری بریا دابو که او کسی که دایشی دقاپا هولی ده ورن دارزاندن الوی داری تصادف دینه که افدر روشن سی روشن دولتا ترکی به هیزه که مزن ایریشی باکور روشبای سوری دکه نها در دوره قامشلو در دوره دنی بالا فریخوانی دخه جبر چی کی دکه لا افرین خص ل شی بایکر دخوازن دیسا زندیکرنا چتین دایش پیش بخینن اف خطریه که مزن هه نه حال ل عراق جوسا زندیبونا دایش دخوازن پیش بخینن جبر وی کی ایکو دکاری به شنگال ال دیا دکاری به پاریز ل شنگال دکاری خو به پاریز بریا فرمانا سس تبخ پاراستنا از دیا تنه بو حمایا از دیا دست از دیا نه بو ام به بیشتر حکمت مرکزی لو داری بول بریا هر کسی آوتشون هیز پشمرگه لسر پدکی هون ایکو رفیان ایکو لو داریمان ایکو جان خدا ام بیشتر خو بروانجی دتاینن لی بله ای رو
ام دي بيني كو جبا كما تخوزن بلا بكن پرگالا شنگالی تخوزن بدن بلا فکرن جبر وی کی جبی زندی کرنا وی پرگالی جبی خودی کرنا شنگالی جبی کو ام لشنگالی خودی در بکبن پیوست ام جوان کامپای کوک کامپی رهینگتنی تماشا بک دل ولاته کی اوروپا تو کوچمری دمات دچی تج ولاته خود در کی جبر شار جبر مثلا دنی دناف مه کی ده یاد ما هنده دمه کی گله کی کن ده تش کامپا در خنن تدبنا مال مالان کنتینر دیدن با اوای کی دنی نه الان کمپان چقدر کسی میجانا خوش دستانه اگر چقدر شادرا کتن چقدر دارو که میجانا خوش دستان چقدر کس برین دار بود چقدر کسی مد بان کمپان ده داوی لجیانا خوانی مقد سر وین نقاش نکن سدمی وی کی چیه چی ما افتش تاب ده قومه جبر وی کی راستیک لپیشامه هی و ام خود ناب جواکا خوده خبری خستن نکن دناب جواکا خوده ام خودی تکوشینی نبن ایرو پاراستنا لشنگالی هی زاروکن شنگالی ایرو پاراستنا شنگالی دیکن و پیشیل فرمان اکتی بگرن لیبلی او کسی که دو پشتا خدا نشنگالی ایرو نکارن جاره کدنی بیجن وان کامپا چتک بقومه امی جواکا ایزگی خودی در کبن ای که دو پشتا خدا ته وی سبیجی پشتا خود دیتی گره که ام بخوا باور بن ام نب کسی که دنی باور بن جبر وی که تام دمه که او ساده وگره گندین وگره لسر شنگالی وگره لگندین شنگالی چتکی گله که پیروزه ام سلاف دکن مال باتی خواه ام بانگوازی دکن گله مه ای که نتنی دقام پانده وگرن ای که نهال قانال دا لآسترالی گوتن امیش دایشی خو خلاص بکن بچن لی بلی ای که دایشی اوروپا جی نپارست جی که وکه آلمانیا جی دایشی تدید کرد تقاندن چی بون لفرانسا چی بون لبلچیقا چی بون دور امریکا چی بون نگلک دولتین اوروپا چی بون یعنی جی که کود بیجی از خوابی براون و از خوابی پارزم نینه جبروی اکی پیشی وگرن سر آخا خواه وگرن شنگالی چوا ایرل باکوری کردستانی جی گلک کسی مد بی ام وگرن سر گندی خواه املوی در ایجان خواه بردوان بکن پیویست اموی اکی بردوان بکن خطری که مزن هی زندی کرنا چتین دعایشی تخوازن پیش بخینن اف خطری گره که ام بزانی بین و بخوازن جاره که نیلی سر جبکا ایزدیا بدن جبراندن دنمه کرن جبروی که پیمانانه هی جوتنه هی او خواسی زخطی دکن او خواسی هرکس دویجه ام وی پیمانی قبول بکن پیش بخینن دی حال بکی وی پیمانی تمام تو پیش تخینی لی بلی تویجی کسی شنگالش کی پرسید اف پیمان سر کی جان آلمان جهات چی کردن زاروکین کوج جفرمان رزگار بونه ایرو خواه بری خستن کرنه پارستنا خوش کبراین خود شنگالی داد کن چه وقت دکاری جرا بیجی در که به یعنی اف نتیشته که کو مروف دکاری و قبول بکه جبروه که اف وگر و جین کرنا شنگالی دما کو فرمان شنگالی ده چی بو پشتی چند مها دما اچوم د چای شنګالې ده مم چادر لکونان ام ګریان بلبطه ګریان دنګې سلاح ده هوت حمله رزګار کنيج یعنی شرحه بو ایریش تکرن لوی دري د ناو چیا ده من ګولک دیت ګولک کو سا مور رنګې به مور بو پنبه بو شین بو د ناو داران ده تلې وسا ګولک پرکې وی بو من فوتوګرافي به شان وی درمې م پاره وکړم مګو چاو د شنګالې ده پښتې به فرمان اف ګل جیم بیه وی جاره که نی گلی شنگالی شنگالا خو وگره وی شنگالش جاره که نی جیم ببه وی مزن ببه جبر وی که او هیوی که ما وی دمی ده هزارو چارده که مدید ما او گلا که سر وی خونه شنگالی او قاسی جی که مدید که جیم ببو وگره شنگالی جی او بو خودی در کتنه هستا گلی ازدی جی گلی شنگالی جی اوه یعنی ده وگره شنگالی ده جبر وی که اف گله کی دمه که گرینگه دمه که خودی درکتن لشنگالی خودی درکتن عرف و عادتی خوی بگرا شنگالی خودی درکتن نرخی خوی خودی درکتن شنگالی لعرنگاری خوی بگرا لسر شنگالی وی ببه برسوا همی لیستکین کو ایرو کسی کو لدروی شنگالی کو ایرو دخوازن خودی نبر پسرین ازدیا ایکو لدیاسپورای دیجین و لقمپانیان خوده لسر وی دیجی
برنامه خو دخوازن چی بکن لسر ایشا شنگاله خو تینه روژه بی لهمبری وی که پیویست گل شنگاله خو بخو نشان بده ام لوی درینه تبی وی فرمان امی بر خو بدن ام لوی دری خودی شنگاله ام ایرو خودی شنگاله ای کو جان خدای ایرو کو شنگاله ده بر خدانیا خو کنده ای کو ج شنگاله در نکنه ایرو خودی شنگاله ابن رزدار اوجا ابه بردام بکنه مرن با رزدار خدا الیاس رزدار خدا الیاس یعنی رزدار اوجا جی فکر وجد سپه کنه کی گوت هر چقاسی به هزاران شنگالی جواق پرودگرن بر به شنگاله جی لمزان کو هی به صد هزاران دواقم پادا قمپی وکا گرتیگا وکا دوجا تی د دجین وکا هزیر تی د دجین اون کار به نه کی وکن اف سیاست چاوا طيب تيجي لاليك بيدك لاليك حكومه العراق لاليك نينجوين تبينكوي دولتها تركيا هي والكارب دي ميكانيزم يفكن سياستك تشاوا هم لقامباتي مشاندن وهم جي للشنغالي بيو تشاوا في سيستم ميكانيزم بيو تشاوا للشنغالي دجاني داكو هنا بس هزار انسان كارب فغير سر جوار اخو او لاليك لالي دنجي ون وكاري فبريا اخو سر وكا سازي ودزغين فبريا اخو سر alternative proje وچنا اماده کارین وچنا ون چاو بکن گوجا لکن خلک گو فگری حوجی واحد اند سلا دار نبی کرم یعنی رو وقت وتی استراتیجیکا ریوابریا خسر کا پی فکرین کا پاراستنا پاراستنا اخر پاراستنا ملتا کا ام همو درفت امکان خو ام يعني ام كوميسير يكن ام ملت بفاريز مش فرمانا يعني بلا ملت يعني بلا ملت باش زانبي كا هكا سيستمك بنجاها كل شنغال ده هاتي اواكرن ازيدينا ازيد بريد ده هزارو و چاردين هكا پلانا كسر بي ملتي ديسا سياستك قريش بدنا مشاندين جارک دی او خاین خفروش نه کارن جارک دی تشتکی شنگال ده بنها واکرن دی جیدی ملتی ملتی کا هاتا خاپان ده هزارو چاده یعنی بنده حکاتی آوا کرن نه حکومت عراقی کاری وی بنگهی هل وشینه و نه نه سیاست کا قریش کا دی جیدی ملتی یعنی ام کا ام نه دی جی حکومت عراقی نه ام یعنی خالق کش دستور عراقی کا 125 کا ملت عراقی ایزیدی ایک البن فرمانی را در باس و کاری خوب خوب ریبا ببا ام نه دجی حکومت عراقی نا کام بیجن ایرو ام کو حسابتن کا وقت پرچه کش شعبی عراقی بس مخابن حکومت وی شعبی منانی دی حتا روجا ایرو شنگال بنی تحکیوی دمیدیا تشتر نه هاتی آوا کردن سیاست نه هری سیاست کا سیاست کا مالا برزانی سر ویدری دمشاند نه هری تشتر کشیم گذا بیت آوا کردن یعنی وقتی کملت رخ خویی دکه خود آوا کردن دلبا مافی خو که انسان اگر نکاری بر بگیری انسان اگر نکاری بر بگیری وی وقت چلو که کم بیشن حکومت ها که در باس وی که بری ده هزار سی که چلو سی سالی سر حکوم بو روژه کاد هاتا یعنی هاتا محکمه کرن یعنی حکا ملت ایشنگال حکا زور خوخوایی در کد با وقتی که ده هزار و چارده حکا نوزده مها دوانزه ده هزار و چارده وقتی که ریک بمون حکا او ملت هاد با الوان مقابرت خود جماعی خویی در کد با و سر وان مقابره نل بی با روژه دو سه ده هیرا با دنیا هموه بی با هاد با و حسابش وانی خاین ای خاینو که او سبب فرمان بسر وی ملتی ده هاتی و حساب جیو مقاسنا ده مقابل ملت یعنی وسا پیلانا کی سیاسی سرفردانا مشاندن نه هیلان ملت خود بدا آبا کرن نه هیلان ملت که دو خواه بدا آبا کرن و بی دو زخواه یعنی اوسا سیستم اقدان مشاندن حقا ملت ایفا مشغول کرن یعنی حقا ای رو که عملی نیرن ایریشت که بردوام که حکومت عراق جیر پیرا شریک دولتا عثمانی که با هزاریت سالا ایریشی ویدریت که یعنی
2017 هتا روجا ایرو 25 هیوا 25 هیوا 4 2017 ایریشا بری کا ایریشی ایریشی چای شنگاری کرن هر وسته کی حکومت عراق شنه لو وی روجا هتا روجا ایرو هر وسته کی دجی دجی دولت ات هکا یعنی هر وسته کی درینه نینا یان ام دینن ام دین حکومت عراق حکومت عراق ایریش دولت ات پر شریکا فرمان ده 2014 شریکا اگر چرو ایرو ات فکری چرو ایرو ات فکری که اگر بری ملتی که گربن فرمانی را در باس بوی چه اگدارا وگیریا عراقی یعنی توازی وانی نکوله بری ملتی ازدی وگیریا بدره یعنی مخابن اگر دولت بی ملتی نانی ره دولت یعنی دولت یعنی چرو چاوی خودگیره که اکا اوزانن که ماسی ده هزار و چارده چه بویا اکا ملت گیشت سریک ملت توبی سریک بو بی دوزاخ وقتن اوی دادگه هارا در باسن نخوازن یعنی کاملی نیرن سیزده دولتا سر جنوسای دای قبول کرن حکومت عراقی بیدندل یعنی او وقتی که وی جنوسای دای قبول کرن حسابش ما نمی تخصصن یعنی محاورت کن هاکا ملت شنگال ونه گریه محاورت کن هاکا ملت ایکی بی پنابری کروی دره هاکا شوی دره در کبن چنل اروپا ما را در کبن بلا بن پی دوزا فنه کبن یعنی حکومت عراقی باقی کردستان و اوسا محاورت کن دست کده دولتا تک روزانه ویدره دوبارانت کن هاکا ملت آخا خوب ونه گریه رغم وی زور و زحمته ایرو ملت یعنی ایرو ملت برای خدای چاکشن داری ملت یعنی ملت به خوبده آوا کردن حکا یعنی تشتن چه بول 27 ماه چار حکا چرو که اتخوستن جارکجی داشا درباسی شنگال کن ما ایرادا ملت ایزی قبول نکرن و بردان آوان که اتخوستن جارکه دی فتنه که بدنا آواکرین شنگال دا فتنه که بدنا آواکرین ملت شنگال و ای هندروی شنگال وسا بریوان بدنا یک جارکه دی شنگال بدنا والاکرین ای شنگال جیده بازدن درکفنا بری خوب بدنا کردستان ما پیلانی وان پیک نهاد حکا یعنی کلانه کی چرو دانا آوا کن ریکا وان ملاوان اکاوسا گوتن گو اس دی ای ریش جامعه کین جامعه بتقی جامعه بتقین گین جوان ای ریش کی تشکی وسانه و راستی تشکی وسانه و اگر تشکی وسانه با بری باشوری کردستان ملا شنگا ده اون ملت شیعه ها و ملت سنا ها و قضا بعاجه و اتلاف فری ها و ربیعه ها و شما هول وسته شما در نکا شما وان داخ یعنی نه یعنی او محاولات کن ایبادی دیم سر بی ملتی را در باس کن نزانگون خوا سیستم ایوانی والا که عقلی وانی شاش ایوالا او عقلی واریش ایوالا شاش نکاری وی چرو بنگه حکی چیکا وی چرو دولت حکی چیکا یکی یوسا ای نزان حکا یکی یوسا نزان جواگه که یعنی بوی جواگه که شعورتی را کم یعنی براستی اوسا کلانه دانا داونه آوا کن حقا اوسا ملت ایزدی جاره کدی فرمانه کدی را در باسه بس ایرو یعنی ملت ایزدی وقت بوتی هر وسط کشوان درکت بری خود دانا چای شنگاری ایرو بی برانبر و بی او بی داخوازیت کنش حکومت اقلیم کردستان کتابی دوانزو چیکن حقا چای شنگاری وگرین مادیسا استنگیا چیکن یعنی پراستی استنگیا چیکن یعنی روزانه کتابا کن چه کن حکم لذت زو و نگری یعنی محاوره کن حکدیسا استفاده جی بکن لکا انتخابات مجلس محافظه اد وقتی اد محافظان جارک دی حکم لذت هنگ بمینه ویدری ک استفاده جی بکن یعنی ام دنگ خودی نم لذت ام بنگه کشنگان هاتی آوا کن نه ملت اد 1400 یعنی این مگوز جی چی ایریش به چی دولت به چی سیستمی قریج ای او به نکاری سازیب دزدیهید اید که شنگال ده هاتی نا آوا کرن و چه قوت نکاری جارک دی
ملت شنگالش پر را افکار بینه ملت شنگالش پر را بکا کولا یعنی ایرو راسی اراده کات آبا کرن اراده کا وقتی اراده کا قوی هات آبا کرن حکا وقت لشکر هاتی آبا کرن لشکر هاتی آبا کرن هزی امنی هاتی نا آبا کرن مجلس سازی هاتی نا آبا کرن یعنی هر جور جور هر درفت و امکان درفت و امکان ام ایرو شنگادا ام کارن خبری و بن امنن محتاجی هیزش در وینا کا هکا هنت هیزش در و بین ما بپارزن و کده هزار و چارده و کده هزار و که سال هزار و نهصد و هفتی و دو هفتی و سی جاره که دیجی پارتی ترکا ویدری داشت ویدری افدر چور کرد ده هزار و هفته جی ده هزار و هفته جی سسی حیوان سسی ده هزار و هفته جی چقدر روش آنین اراساس چقدر روش آنین ولی مخابن ها کم رو بیجه روش آبا آنین ایریشی سردیسا سر هیزین مکر هر محاولیت کن ها کا هیزا کل ویدری نمینه قوتا کل ویدری نمینه دیسا شنگالش پر را کار بینو وکا ده هزار و سسی کا ده هزار و سی آتا ده هزار و چارده ویدری بون یانزه سالا یک تمانی وی قلمی شنگال زیده نکن یک بینایی چی نکن یک آبانی چی نکن و تشتیک شنگال دانا آبا کن فرمان شنگال دانا آبا کن سبب آوان 7000 انسان کتا دسته داشت حتا روجایی رو نزدیکی 3000 انسانی تشتکی امجین زاد بله رزدان اوجا بله یعنی گلو از دیگو ودگرن انکی برزدار خدا الیاز جی باس کر باسا اراده گو در کتی حول او نه سال داوی اراده گو در کتی حول یا گو لدجی دا لنبری داعش لنبری همو هیزن دا گر کر و قر کر و ارشکر سکنی اراده اک در کتی ها پرگال اک در کتی ها لبلی طیبتی جی جوکا از دیگو ودگره کسی گو ودگرن کسایتا اک چاوا وی کار به وی پرگال خورد بکی وی اراده خورد بکی وی چاوا کار به شنگال جارک دن بیخ شنگال از دیا مسوگر آوی جواکی سبارو جاوی جواکی مسوگر بکی تای بیتی هشمندی یک چاوا کساتی یک چاوا ناسنامه یک چاوا تای بیتی جواکی از دی تی خوستنی دوی دمی دا گوری باوریان من شقه بر قدیدا جانی زمان انه که روشا شنگال سدمی بگر و امیکا روشی چقاس کس بدگرن او از باور دکم انجام برخودان شنگالی جی گرکم به کی ببیجن جبر کو اب نه سالن لشنگالی خودی در کتنه که برخودانیه که فکریاتا نتوا دموکراتیک لشنگالی پیش کرد ایرو چوا مجلس جیوانا هاتن آوه کرن مجلس جنان هاتن آوه کرن جخواتی تندرستی بگیره حتی نکی ای تندرستی حتی نکی ای جنا جواک ای چانده روزنامه گری همی بشن جواکی امکاره ببیشن دناب فلسفه جیان آزاد جارکت می خدا جیان کرن شونا که دناب فرمانه که ده ببین فرمانی بچه زیده تر تجربه جوه گراندنا جوه فرمانه جوه که جارکت می فرمانه که دنی پیک نی خود چواد کاری به پاریز ده چواد کاری به خواب رخستن بکن چواد کاری به برسی بک جبوی وی هلدان و تکوشین و بدلی گلی که بزن هاتون داین ایرو وگرا شنگالی جی گوری باوریام کسی که ده کمپان ده نه او تشتا دیتن چقاسی آزادیه کلی شنگالی هی او چقاسی فکریته که جیانه که آزاد کاری بم ببینن بشتی نه سالان دناف چادره که ده جیان کرن جوده دناف نه سالان ده چوان شنگالی برخودان یک هاته جیان کرد، تکوشین یک هاته جیان کرد. تبی همه استنگیان، امبارگویان، هیجی براحتی دستور ندن مالبات این مد کودکاری به بگر شنگالی. نه ام باکور کردستان بخوازم بچن شنگالی پدکی دستور نده دندر عرنگاری خود که ام در بسوبن. یعنی جوی ملی ده استنگی جوی مدد که به وی استنگی جوی گلی شنگالی چوا در نپکه و جبروی که تام دوی روشید اوان جدید جیان لوی شنگالی وی چخاز ده راحتی و ده باشتی به جوی جیانا وجی دیار کرد و گرتگه که سربرکری و
طام بكيك وتاني سريبي بكريه نهاج دربة ملت خوازة بتشه شما دستور نادن نهاج بي جا أوروبا إزدي ما رخستني ما أزانم رجنموان جروسيا چون دستور ندان دبري دني هاتن دستور ندان شما چه بدشيرن لقام بيتشي كنا خوازن كسب بيني مريم غيرك أبان شتا ترس بكي يعني شما شنغالي هركز كاروارة بغيره هركز بيرا آلي كاري دكي روشا شنغالي ددن ناس كرن دقامبين باشور دي چه هي كتي بشارتين كنا هل دكس بكي شما چرا تيويني خاره بچه قامبين مي تاني چرا تيوي سبرس بكي چرا تيوي چما دستور ناده كو بچه يعني چرا تيوي تكاره بچه الودري برنامه كي چه بكي چرا تيوي نكاره هره لالش مخابن لالش المعاتي اشتا اش بروي مگو اشتا از باسا لالش اندر باس نبو من گو خواست لقامبين صفيشم قناله كي ازديا تلفزونه كي ازديا كو نكاري بچه لالشي كوني كاريبه بتشا قام في كده روشا ازديان ببينه ولري نادن كود كاريم كي ودا ميت تشجوي فكرياتي تي باورتي بكي ودا مي ناخذن كو جواكا ازديا تشافي وان بابي خبري خصتم بكي خدي بهيز ببي خدي برس ببي ريا في نايدن جبر تشي تخوزن جواكا كي بيري خصتن ارمان جوان اف نها ولاتن اوروبا جيبي كده كي يكيتن تاوان جيبي كده كي هزك كوبر خود ده هزك كوتاكوشيني ديك بيشنكي جواك ازديت شمال هدفاتن غرتن جبركو اف جواك خواستن بيشنكي بكين بي جواك جبنا فرمانه كي درب خينن ببا خودي هز دكاري بخو بباريز دا كو فرمانه كي دن سر جواك ازديالي جبروي كي اف بيشنكي جواك ازديال شنغالي هقوز هدفاتن غرتن يعني اوروبا جرا بيدنگ بو دنيا چابي خو جرا گل هر كسي چابي خو پيرا گل اما او حکمت کو چا به خو گرتن د کارن دستور بدن کو پیمانه نه هجوت مه هچیل نه اوسا به اراده ازدیا ای باش اب ولاتن کول اوروبا اف پیمانه نه هجوت مه پشکرتن دکن یان فرمی فرمان هاته قبول کرن چنجر او شاندی وان حکمت چون شنگالی حکمت آلمان پارلمنت آلمان اف بریار درخست نه اوسا اون زانن بریار نه هاف چن ماه بریان ها بچن ماها شانده پارلمنترین دولت آلمانیا چون حتا نکی لالشی چون حتا که هولیری حتا نکی بغداتی چون گلو او شان چخاصی هات خوگهانده شنگالی ایکو برخود دن شنگالی ده ایکو تکوشینه خود دکن ایکو جانه خود دانه ایکو هر رود بین گفان ده برخود دن چما هفدیتن بوارا نها تکره چما هرکس بسا به هیزینا که جبر کو دخوازه شنگاله کې ګوریا خو بدن ډیزاین کړن دخوازه شنگاله کې ګوریا خو بدن افغان کړن چاوا بارګه دولت ترکیه او خوسیل باشوري کردستاني حتمه داګر کړن دخوازن زینیت کې اوسا د شنگاله د جې بدن افغان کړن جبر وی کې اف روش کې ګل کې ګرینګه ګره کې مری بنره او خطریه کو دخوازن سر په دسته از دیر سر شنگاله بدن شي کړن ګره کې پیشیا وی کې بګرن جبر وی به ګره شنگاله وی به برسوا و نستګل وان تبایجی او اند کارن د شنگاله ده به بر خدانه خو امستر بکین ام مافی خو به پاریزن جبر کو هر کس پیوسته به ګل شنگاله ر دیالوګ چی بکی او کسې کو در به شنگاله سر نو به شنگاله چا وات کارن نو نرتی بکین یعنی هنه کنه الامریکا بنیره هنه کنه الاوروپا نر دورین دلینه بیست و چرس حتا سانکی نونرین ازدیا اوین ریخسنی ازدیا اوین اوش بی ازدیا دکن اما او کسی که جانی خود ده او کسی که نها ریوبریا خود سر دشنگالی ده او قاسی تاوی همی گفان خطری که سر وان او قاس بر خود دین و خوابات دکن دایی که ما جوانین ما او بر چاوه جبر بیه که پیوسته وگره شنگالی گوری نرخی بر خودانا شنگالی به جبر بیه که ام پیشکرتن دکن حتانی که داوی جبی وگره ندنا شنگالی جبی جنکرنا شنگالی جبی جانی که آزاد دوی چرچوه ده بر خودانا خودانا کلی کلی سپاس رئیس‌دار خود دا الیاس ماتن داویا برنامه لی دقیقه که اگر بانگاوا داویه به دقیقه که ولی بانگاما داوی یعنی ام دنگی خود گینا ملت خوا ملت شنگاره زول آخا خوا وگری و ام خوب بدن آواکن سر آخا خوا یعنی تشتی که دیر بر مانینا ام نکارن تشتی که بدن آواکن غیر بر خدانیا خوا ام بر خدانیا خوا آخا خوا پرسنا خوا ابدنا آوا کرن تی ام نکارن کا ام بیجن ام ایتی دولت ابدنا آوا کرن ام آخا خوب پارزن
وام خو بدنا قبول كرن الدنياي الدنياي فرماني بدنا قبول كرن هكا ام بن جنوسايتا كيرا در باسكو هكا ملت الخو خو يدر نكات كاس نكاري كاس دي خو يدر نكابي هكا ملت الاخ خو يدر نكات كاس نكاري كاس اخوان نادا ابادن دنگ ام دنگ خو دينا ملت خو ملت الاخ خو يدر كابي شنغال خو در كابي مستقبل كيزارو گت خو بدا ابا كرن اش بن بندوري دجمن در كابي او زوش بي دجمني خلاص دا يعني سلافيد من الملات ما هينا ملات حموزرو خوشوي دجمني هوانا خلاص كا او دجمني كا جارك انسان خيانت كي جارك خيانت كي نوي هردم خيانت كا وجارك دي او اي خاينتي كر نابي تحقا نابي تدوست يعني بيه دجمني اي كارو بابا نابي تدوست اي لاوا وسلامو ريس قال لك سباس ريس دار خود دا الياس هفسروكي دستاري ببراشنغالي ريس دار فلك ناس اوجا پارلمانتر برای یه هدف گله گله سپاس جبون آوجی. امیدش سپاس کن. سپاس تماشا نیست. ماتن داویا برنامه هورو کرد. دوباره من داویدا در روز داویدا به صدان مالبات برای خود دنشنگالی چه کمپین باشوری کردستان که که گرتیگان اردی. تی دا اف نه سالن دیل تین تین گرتن. ودگرن شنگالا آزاد ایزد خانه آزاد. مد برنامه هورو کرد. وگرنه شنگالیان نرخان. ها جارك دن ببنى باخير وخشيدة بخاطري وتنبشر.